من دوشنبہ ءَ رستگاں استون قبلہ ءَ، سر کت جہل گوات ءَ آہمی توپان ءِ دردا، کہ روزمی تارکستاں کتہ ترمپاں چہ پدا۔ داشتی تما روچا تاں ہما جہلیں دیگرا، مغرب ءِ وہدا اتکگاں نوں قہر ءِ ہدا۔ کور سرا بتکاں کایاں بہ حکمان ءِ ہدا، بے امانیا پہ گنوکیں جنگ و مڑا، کہ گری سیمسوری ڈکان جن چیرا دڑا، مینارا لاپا دیری نوں پر و لڑا۔ درنگ جن چولاں توپیداں کرز و جنگلا، سنبلاں دور کن سربرے گزاں چو جڑا۔ اے درچکاں پروشانی ہچی نیلی من پدا، ماشان مئے ہلکا زوراکاں پرچندا چدا۔ بلے حکمی زوراکا کار زوالی نہ کو ادا، کور سرا درستیں پجیا چستن چہ چدا۔ چا گورا تاب بو، چے گورا بیروٹیں دمگ، اے بوہیری مالی برتگا دینکی رمگ۔ شانتگی بالاچ کوہ بلوچان ءِ دا چٹار، کہ برتگاں مال و داتگاں درچکانی پتار۔ کہ جنتری کیتیں چہ سرا ہنچو مثل سوار، کرگوشک چہ تلاں گونتاں پیشاں زوم و مار۔ من کوچگے زیانتکاری کتا بیران باز ڈگار، قہر سستن تو رتکن پہ جمعی سرا، لوح محفوظا نبشتہ بوتا دپترا۔ کہ نامی پہ آپا بوتگا انڈالی دراتک، 100,000 شاباش میرسا خانیں با سرا، کہ وشی وارتہ سکتی ءَ پہ دیما دراتک۔ وعدہ و قولی کرتگا پیش و باریا، کہ اگاں لشکرے بوتے من وتا پیش گساریا۔ بلے برتگاں آپا نیلانی ڈونڈاں گاریا، نوں نوکر و پدگیر گپتگ و کرتاں ساریا۔ شی برد میتیناں گورکوشاں بیارے جاڑیا، کہ پلیا کونڈے جوڑ کنے نوکیں نیاڑیا۔ اے لشکرے سردیں نوں شپا روچ و گاڑیا۔ اولی ڈکی جا نبی بخشا ساریا، کہ گوکی چہ باٹاں برتگاں بست چہ واڑیا۔ مال نبی بخشی گوازیں چہ رنگان دپا، سوار و جمازی مہ شپا مینارا شتگ۔ زیانتریں کار گوں قادر بخش شیر محمد کتگ، کہ زگران ای پروشتگ و مسیتی شہید کتگ۔ 30 پس و 20 سر چندہا گوں گوکاں شتگ۔ من پنچ شہر بلیدہ شی نامیں نوک کتگ۔ ہما نوح طوفان حال کہ امبرا جوڑ کتگ، کہ جمعہ ای ولی چہ بنا ساتگ و بیچارگیں ہاشمئے دردے من دلا داتگ۔